سئیں رات اساں اتھاں ستے رہے ہوں، چارپائیاں تساں لائن نال ݙیکھ سڳدے ہو۔ ہݨ سئیں اساں صبح صبح کھادی ہے دیسی گھیو دی چوری تے نال پیتی ہے اسیں دودھ پتی چائے۔ تیری محفل میں چلا آیا ہوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تاں دوستو، تساں ݙیکھدے پئے ہو سئیں، ایݙوں ہے پیا رحمان تے جام حسین، چوہدری محمد نذیر تے جمیل۔ اساں ویندے پئے سئیں، اے کھلم کھلی فارچونر ساکوں لبھ چکی ہے۔ ایندے اُتے اساں ویندے پئے سئیں، ڈیزرٹ دا سفر ہے، روہی دا سفر ہے۔ تاں تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں دوستو، اساں پہنچے اسیں چک نمبر 224۔ رحمان کوں اساں ایݙے بھیجے، تھوڑا سامان گھن گھنے۔ ایݙے چوہدری نذیر احمد نے میں والی کیپ پاتی، ول لا ݙتی ہے۔ تے اسیں سامݨے the view check کر سڳدے ہو تساں۔ جام حسین سئیں ایݙے منہ ٻدھݨ دی تیاری اچ۔ بس اللہ رکھے خیر ہے۔ تاں دوستو، اساں رات سفر کریندے کراندے اساں آ چکے ہاسے بھائی ستار دے کول، لیکن ساکوں کافی رات تھی چکی ہے، ایں وجہ کنوں میں ویڈیو وغیرہ کینی بݨا سڳیا۔ ساکوں اتھوں اساں جیں وجہ کنوں لیٹ تھیوں، اساں اتھاں پڄدے پڄاندے ساکوں تھی ڳئی رات۔ تاں ہݨ دوستو، اے سامݨے تساں ݙیکھ سڳدے ہو، ساری سنگت کھڑی ہے، ستار بھائی ہونی۔ اے سئیں رات اساں اتھاں ستے رہے ہوں، چارپائیاں تساں لائن نال ݙیکھ سڳدے ہو۔ ہݨ سئیں اساں صبح صبح کھادی ہے دیسی گھیو دی چوری تے نال پیتی ہے اسیں دودھ پتی چائے۔ تاں ماشاءاللہ ٻہوں مزہ آیا ستار بھائی کوں مل تے۔ تے اے ہن سئیں ساݙے پیارے دوست ستار، جام ستار لاڑ صاحب۔ تے اے سئیں ساری سنگت۔ ایݙوں کھڑی ہے سئیں ساݙی گاݙی۔ تاں ہݨ سئیں اساں انہاں کنوں گھنسوں اجازتاں تے اساں نکلسوں اپݨے منزل دی طرف۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسی ویڈیو۔ تاں دوستو، سئیں ساری محفل ساݙی اکٹھی تھی چکی ہے۔ تاں ساݙے نال ہن پئے سئیں مولانا صاحب۔ اساں انہاں کنوں خواہش کیتی ہے کہ ساکوں تساں نعت شریف سݨاؤ۔ تے ہݨ سئیں نعت شریف شروع کریندے پن، تساں ذرا توجہ کریسو۔ صلی علی شفیعنا، صلی علی محمد۔ میں کہ بے رخ تو بے مایا ہوں، تیری محفل میں چلا آیا ہوں۔ سبحان اللہ۔ آج ہوں میں تیرا دہلیز نشین، آج میں عرش کا ہم پایا ہوں، تیری محفل میں چلا آیا ہوں۔ اور چند پل یوں تیری قربت میں کٹے، چند پل یوں تیری قربت میں کٹے، جیسے ایک عمر گزار آیا ہوں، تیری محفل میں چلا آیا ہوں۔ میں کہ بے وقت بھائی توں اجازتاں۔ تے سامݨے تہاکوں میں ٹوبے the view ݙکھا رہیا۔ اے سئیں ٹوبہ نمدر والا۔ تاں اتھوں سئیں ہݨ ستار بھائی کوں اساں ملسوں تے اللہ حافظ کریسوں تے اساں ویسوں اپݨی منزل دی طرف۔ ٹھیک ہے۔ ستار بھائی، ساکوں ݙیسو اجازتاں۔ اے سئیں جام ستار لاڑ صاحب، یقین کرو اے رات ساکوں چارپائیاں لا ݙتیاں، بڑا کمفرٹیبل اساں فیل کیتا ہے۔ ٻاہروں دا تساں ویو چیک کرو ماشاءاللہ۔ اے سئیں ڈیزرٹ ہی ڈیزرٹ ہے، روہی چولستان۔ تاں دوستو، اساں نکل چکے ہیں سئیں اپݨی سفر دی طرف۔ اے سئیں ویو ہے، تساں چیک کرو راستہ۔ تاں دوستو، اساں سفر کریندے کریندے پہنچے ہیں ٹائم بنگلہ منٹھار۔ بنگلہ منٹھار اساں ہوٹل تے آ ڳئے ہیں۔ اتھاں ݙاڈھی تھکاوٹ محسوس تھی ٻیٹھی ہے، میں کہیا چلو پی گھنوں چائے۔ تاں دوستو، اے ساݙی چائے آ چکی ہے، اساں چائے وغیرہ پی گھنوں۔ میݙے نال ہے پیا جام حسین، میں ہاں۔ ول بھائی عارف کوں فون کیتا، او آندا ہے، ساکوں چاویسے گھر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔